گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سرباتاں، شرفمند ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ انچوش کہ ما گندگاں کہ مرچی باندا پدا دنیا ءِ چم ایران ءِ سرا سکاں۔ سیاسی حوالے ءَ بازیں چست و ایر بوگاں، ہمے وڑ کہ اسرائیل و ایران ءِ دھمکی، پدا امریکہ ءِ اسٹیٹ ڈپارٹمنٹ ءِ مائک ءِ حوالے کہ ٹویٹ کرتگ ءَ۔ پدا ایشی ءَ چہ ابید دگہ یک چیزے ہستیں کہ ہما ایران ءِ تہ ءَ ہما کہ ایردستیں راج آں، آ ہوں بازیں سر و پر کنگ ءَ، پروٹسٹ کنگ ءَ، زہرشانی کنگ ءَ آں اور جتا جتائیں ڈیمانڈ کہ کنگ ءَ انت۔ ایران ءِ آسر چی بی، اگاں ڈنی ملک ءِ دستمانجنی بکن ایران ءِ تہا، یا کہ امریکہ و اسرائیل ءِ وڑیں ملک ایران ءِ سر قبضہ بکن، یا کہ رژیم بدل بکن، گڑا بلوچانی، یا کہ کردانی، یا کہ اودا ہما ایردستیں راج کہ ہستاں، آیانی باندات چی ایں؟ آیا بلوچ مروچی تک تیاراں کہ آ چوشیں راہے ءَ پہ وت گیشینت کرت کناں یا اناں؟ اے درستیں سرحالانی سر مرچی ما گپ کناں کہ امریکہ ءِ پروجیکٹ چی ایں ایران ءِ سرا اور ایران ءِ تہ ءِ مردمانی تیاری چی ایں۔ مئے مہمان واجہ ناصر بلیدی صاحب کہ آ وت پیپلز پارٹی ءِ پریزیڈنٹ ایں اور یک پولیٹیکل، یک سیاسی زانتکاریں مردمے کہ پیسر ہم مراگش کرتگاں کہ آ مدام ایران ءِ بلوچستان ءِ حوالہ چہ گپ کنگ ءَ آں کہ اوور آل بلوچستان ءِ ایران ءِ تہا کہ ہما کہ پیسر شہ ایران ءِ بہر و بانگ ءَ چہ ساری کہ ہما بلوچستان بوتگ کہ آئی تہا ہرمزگان، خراسان اور کرمان گون انگو، ہما بلوچستان ءِ گپ ءَ کنگ ءَ آں اور گنداں کہ آ مرچیگیں حالتانی سرا آیانی حیال و موقف چی ایں اور بلوچانی گوں ایندگہ راجاں چنچو نزیکی ہستاں اور بلوچان اگر چہ موقع برسیتیں اودا گڑا آ اے موقع ءَ چہ رنگ ءَ کار بست کرت کناں۔ دلگوش کنگ واجہ ناصر بلیدی ءَ مرچی۔ جی، دروت و درہبات، واجہ ناصر صاحب، تئی منتوار کہ تو مارا جوائن کو گدان، یک باری پدا تئی لک لک منت، ترا ما بندات ءَ وش آتک گوشاں۔ سلامت بئے دردانگیں واجہ شمس الدین جان، باز وشوں کہ تئی دیوان ءَ من حضور ہستیں۔ سلامت بئے۔ منتواراں۔ چوناہا انی کرنٹ ایشوزانی حوالے ءَ، میان استمانی حوالے ءَ تو گندگ ءَ کہ مزن چست و ایر بوگ ءَ ایں۔ یک نیمگے وینزولا ایں، دومی نیمگے پدا ایران ایں۔ گوستگیں سالا ہوں ایران ءِ سرا لہتے اٹیک بوتاں اور ہنو مزنیں پروٹسٹ و زہرشانی بوگ ءَ ایں۔ اے اوورآل چیزانی سرا ما گپ کناں گوں شما کہ اودا بلوچانی یا کہ ایردستیں راجانی عاقبت چی بیتیں، یک میان استمانی حوالہ چی چی بوگ ءَ ایں۔ بلے بندات ءَ شما منا اے گوشت کرت کنے کہ پرچا کہ ایران ءِ میڈیا ءِ سرا پابندی ایں، بازیں چیز ڈنا در نیایگ ءَ ایں نا کہ ہمے حوالے بازیں چیز سرپد نیاں۔ ہستیں وہد ءَ ایران ءَ مزنیں زہرشانی پروٹسٹ کہ چو بوگ ءَ ایں، شمے پابندیانی سبب ءَ چہ بازیں مردم سرپد نہ ایں۔ شما کمو ہمیشی بیک گراؤنڈ ءَ گوشت کرت کنے کہ مسئلہ ءِ جند چی ایں، چے بوگ ءَ ایں اور اشی سبب چی ایں؟ سلامت بئے، باز تئی مہربانی۔ پدا سلام کنوں تمامیں گوشداروکاں، کسائے کہ تلفن برنامہ ہر وہدے کہ گندنتیں۔ ایران ءَ زانے کہ یک مزنیں انقلابی 1979 بوت، شاہ ءِ در کپگ، اشی ءَ ربطی ہست پہ انوگیں چیزانی کہ اتفاق کپگ ءَ ایران ءَ خمینی آیگ۔ زانے رند چہ آئی ءَ ہم دائم ءَ پدا ایران ءِ مردمان زہرشانی بوتہ، پروتستش بوتہ، اے حکومتی کہ رند ءَ یتکہ اشی خلاف ءَ۔ پرچہ آ چیزانی کہ مردم آ وہدی لوٹتنت، آیاں گوں اے انقلاب ءَ پورا نہ بوتنت۔ خمینی ءَ یک دابے کت کہ گوشی ہمے بوت کہ درستگیں چیز منیگ انت۔ اسلام نام ءَ اسلامی سیاسی کت و اسلام نام ءَ مردمی گلاتنت۔ زانے مردمان خوب ایران یا پاکستان یا ہر جا بی، وہدے کہ اسلام نام کئیت انت، مردم درستگیں فکر کنن خوب حتما شری سرا کار دیما روان۔ و حکومت اسلامی اش قبول کت، چما روچی گدار خمینی ءَ ہما دابی کہ وتی لوٹتہ، آئی مردمان کہ انوگاں پدا خامنہ ای یتکہ، ہما داب وتش لوٹتہ، یک ظلم زوری حکومتی جوڑ کتہ کہ ایدگرش درو دور کتن، چہ حکومت ءَ، چہ قدرت ءَ، حالا چہ ملیتاں ببنتیں، ملتاں ببنت، ایران چوک بلوچ و کرد و ترک، ترکمن و عرب و لور و یا ایران یه دگه گروهان، جنینان ببنتیں یا هر دابیں دگه گروهی ببیتیں، چپ ببیتیں، مجاهد ببیتیں، لفتیست ببنتیں یا لیبرال ببنتیں یا دموکرات ببنت، درستگینی دور کتن۔ نی ہمے وجہ ءَ تا ہگت ملک توکا مشکل بوتہ و ہر وقت گندے ہر 2 سال، 3 سال، 4 سال سرا ہنچین زہرشانی بیتیں، یک بری آپ مسئلہ، یک بری ایک مسئلہ، یک بری بنزین یا گاس قیمت بالا روگ انت، یک بری چارے ہنیگان کہ زر ایران رفتہ برز سک۔ و ایشی دلیلی بوت کہ ایران توکا پدا بازاریاں ہستنت، یہ بازاری یک گروہ ایران کہ آ چیزانی کہ مرچنٹ انت یا اشان خوب ایران پیسر یک ملا نزدیک بوتگنت۔ ملا حکومت ہمشان ہمیشہ کمک کتا چہ ہما پیسرترا ہم۔ و ملا و آخوندان شان ایران ایگا نزدیک بوتگنت۔ اشان ہم بیزار بوتن چہ یہ حکومت۔ دیستش آ چیزی کہ آئی درگیجن، آ چیزی کہ آئی لوٹن بہا کنن، بہا نبیت۔ آنی دکان کسی نیاد۔ و دیت زر ہر روچ روگیں بوستر۔ نی اشیت کہ شاہ ہم در کپتنت و یک سری اعتراض شروع کو کہ وتی دکانش بستن۔ نی یہ دلیلی بود کہ پدا مردم در بکپنت۔ ہنچو کہ زانے، 3-4 سال پیش جنین آجوئی، جنین زند آجوئی انقلاب ات کہ ایران بنگیج بوتگ۔ تنو یہ برا آ چیزی کہ مثلا یہ جمبور روشن کت ہمشی ات کہ یہ مرچنتان در کپتنت، باز تاجران در کپتنت، چہ وتی لوگا وتی دکانش بستنت۔ بلے خب مردمانی دلا پدا دگہ ہبر ہست، چیز کہ آ نہ لوٹہ ہنیگی حکومتا۔ پرچہ ایران ہنی انچیں حالتے جوڑ بوتہ کہ ترا ہما مردمانی کہ حقوقش باز بوتہ ایران حسابا، مثلا اگہ یک مرد بیا مثلا گپتہ 10 میلیون، بوتہ ممکنہ 100 دلار، 200 دلار بستہ، یک دلار قیمت چینچو بوتہ۔ اگہ یکی گپتہ 20 میلیون، آئی فکر کتہ منی وضع خوبہ، منی حقوق آئی دو بہا، دو قیاس آئی گیشیں۔ بلے ہنو آئی ہم گندی ہچی نبیت۔ آئی کہ 50 میلیون حقوق گپتہ، گندی زری ہچ ارزشی نیه۔ آ چیزی کہ آئی لوٹی بزوریتی، زورتی نکن۔ پرچہ کہ دگہ ایران تومن ارزش پہک کپتہ۔ نی ہمشی مہلوک چہ ہر بہری چہ جامعہ ملک مردمان در کپتگن، درا تظاہرات کنگن۔ بلے یہ ٹیما پدا دگہ چیزی کہ دا ور بوتہ شن کہ پیسرترا مردمان کہ در کپتگن یا خاصی مردمان نامش نگپت۔ البتہ باز چیز ہستن، زانے تو سیاست توکا میڈیا سک مہمہ۔ واجہ چومسکی ہم ممکنہ بازیں بلوچی چہ آیانی خاص لفٹیستان جای کار ہستیں۔ آئی یک کتابی ہستیں، پت یک دگہ مردم، آ دگہ مردم نام من یاد نہیں، نوشتگی، آئی ادا گوشیت انت کہ انجینئرنگ کنسنٹ۔ یعنی تو ای طریق میڈیا این گپ ہمشیں کہ دنیا توکا خاص غرب و آمریکا و شان ای طریق میڈیا و رسانہ ہم یک حالتی جوڑ کنن کہ مردم ہمیں دا پیش بدارند کہ مردم ہما چیزا آ لوٹن، بگوشن یہ چیزا ما لوٹگیں، یعنی یا دابی مہندسی کننتی، یا کہ شی کہ مثلا ما ہم بگوشون ہبر ہمشی۔ ہنی مردم منی تی ہبر گوش کنن، آنی فکر بکنن ہر ہبری ناصر کنگیں دا درستے۔ آئی ایشی گوشن مثلا انجینئرنگ، مثلا درو مردم بگوشن ہمی ہبری کہ منی کنگوں درستے۔ یہ کار، مثلا یہ پدا لہتی تلویزیون، رادیونا یاد کنتن و پہلوی اش مطرح کت۔ پہلوی پتش یارت، رضا شاہ اش یارت، کہ آئی زمانگا شاہ ایران چطور مزن بوتا، ایران چطور ہو بوتا۔ در حالی کہ درو ہنچین انجینئرنگ اتنت۔ ایران، پہلوی ہم وہدی کہ حکومت آیات، آئی ہم باز مردمی کشت، باز مردمی جت، باز لوٹماری کت، ملک نیم سرزمینی برد۔ و ہمیں دوا کہ کئی نام نی ہوگو چاوز، چہ ملکا درش کت، گپت برتش۔ در واقع رضا شاہ کہ اشی پیروک بیتن، اشی ہم انگریز حکومت آیارت، پدا دستوری دا در کپت۔ گوشتی بیا نزانو بندر عباس کجا، بندر لنگہ، سوارش کو یک کشتی وتی ہم رفت، چونکہ زندان انگریزا دری کو برتی، آئی پدا لوٹے برو ہندوستان بمبئی آ۔ وداں نشتش۔ گوشتی نہ، ما ترا بنیں موریس یا جزیرہ برتش ہمانگو، چوکیش نندیں ترا دا۔ چوکیش ہم دا، مثلا یا بری پدا مردمان در کو، پدا پزور یارتش۔ ایشن کہ بل پدا ہم مردمانی واسطہ یک حالتی جوڑش کت کہ آ دور شریں دوری بوتن، یا انچیں حالتی جوڑ بوتن کہ مثلا مردم رضا پہلوی ناما ہم گرگ انت تظاہرات، بل تنکا رضا پہلوی نہیں، مردم ہم دگہ مردم ہستند، دانشجو انت، آ پدا دموکراتیکیں سیستمی لوٹگ انت۔ و ہمے دوا ما بلوچاں مثلا وتی تظاہرات بوت، ما طرف بلوچستان استمان گلا یک جاری پیشی ہفتگ درا دات کہ مردم در بکپن و چہ شعارانی بدین تو مردم ہما شعارانی ببن کہ نہ مجاہدان طرفدار بی، نہ پہلوی، بلکہ مئے بلوچانی مسئلہ ہم مطرح بکن تی ایران حسابا۔ مردم در کپتن تو ہما دابین شعارش دات۔ نوشیں کہ دگہ بہرا ہم ہستن، کردان وتی اعلامیہ داتا، ہمی زی پروچی کہ باندات و پونشی، باندا گوشن آئین ملکا ہم اسٹرائک ببیتن و زہرشانی ببیتن و دگہ مہلوک ہم ورائین تنکا یک چیزے نہیں۔ بلے اگہ تو میڈیا گوش کنے، ممکن ہے مثلا میڈیا بگوشیتن ادرو چیز پہلوی گن، در حالی کہ چون نہیں۔ و ہمیں مسئلہ انت کہ مثلا مردم گندیت انت کہ مشکل جوڑ کنانت کہ لہتی لوٹاں رہبری ء بگرانت، انچو کہ ما شما دیتا مثلا پاکستان انت چطور کہ الیکشن بیت انت، آیانت یا نیمگی برانت یا دیگرا مثلا دور کنانت۔ ایران ہم تقریبا ہمیں دم تنکا شی نہیں کہ تو مثلا تو نہ اتری ارتش کار بکنے، بلکہ مرچی میڈیا ہم ہمچی پاوری ہستیں کہ گندے مثلا ہمچی کاری کن، بلے یہ مسئلہ سک پیچیدہ تریں و مردم در کپتگ انت، پرچی مردمانی مسئلہ ہنیگیں گیشترینانی ہمشی انت کہ من چی گوشت، تا ہر چی تئی حقوق بیتیں، بوتہ پیسرا، تو مڈل کلاس بوتگے یا مڈل کلاس بوستریں بہران بوتگے، آیانی ہم ہرچی حالت انچو یا تا غریب ترین طبقہ بوتگن۔ پرچی کہ آ زر را ہچ ارزشی نیست۔ ایران تومن ہم مثلا تا شاہ زمانگا 1 دلاری 7 تومن بوتہ، انوگاں 150 اتکر رستہ یا ہر دلاری 150 ہزار، نہ 150 کرونا، 150 ہزار اتکر رستہ تومنا۔ و یہ چون ہزار برابر بوتہ۔ ہاں، چہ ادان انت کہ مردمانی واسطہ ہنیگاں پدا ہمیں یکیں دورہ ءَ کہ تو حساب بکنے، ہمیں 2 سال، 3 سال توکا ایران تومن چہ مثلاً 40 ءَ 50، 1 دلار 40,000، 50,000 بوتہ، ہنو یتکہ 150 رستہ۔ یعنی یہ حساب ایں کہ مردمانی تمامیگیں آ ہستی و نیستی گرگ بوتہ۔ و دلیل ہمیں سیاستان اقتصادی کہ ایران حکومت بوتگن و پدا دگہ شی کہ ڈنی فشار بوتگن و اسرائیل و ایران جنگ و پدا چیزے کہ اسنپ بک ات کہ مثلاً یہ مسئلہ تحریمان روی مسئلہ یہ چی سرا اتن، چی بگوشے، نیوکلیر ایگا، اشان تمامیانان یک جا یہ مسئلہ ہنو جوڑ کتگ۔ ببخش کہ منی ہبر دراج کش بوتن، بلوچ شپ نہ، شر۔ گوشداروکان کہ خاص مشویت بلوچان شری سرا بگوشوں کہ پرچیا ایران ہنیگاں یہ کار بوگیں۔ نہ، جوان کہ تو ڈیٹیل ءَ در گوشتاں، بعدیں چیزاں سرپد باں، پمیشکا من گوشت کہ میڈیا نیستاں، دگہ باقی چیز است، لہتے فارسی ہم علاقانی مردم سرپد نہ باں۔ دومی یک گپ ایش کہ غم ہمے جستاں پدا کایاں کردانی نیمگا یا کہ میان استمانی حوالہ، بلے یک چیزے شمئے پارٹی حوالہ من یک جستے کناں کہ شما فیڈرلسٹ ئے، شمئے آیا ہما لوٹ یا ڈیمانڈ یا پلاننگ انچو صوبائی آں یا قومی آں؟ باندا تو روچ اگاں شمارا موقع چشیں برسی، گڑا شما ہمے صوبہ ءِ گپا کنے کہ ایران ءَ ہستیں یا کہ کرمان ءِ، خراسان ءِ، یا ہرمزگان ءِ، اود ءِ بلوچاں یک ساری، یک تقسیم ءَ چہ ساری بوتا، شمئے چی قومی لیول ءَ یا صوبائی لیول ءَ؟ یار، ما بلوچستان استمان گل ایں۔ ما حساب شین کہ ما بلوچ یا بلے ادا تو پشتام گندے بیزنجو صاحب ءِ عکس۔ او، گندگا نے۔ او منی الگو سیاسی لحاظا واجہ بیزنجو ہیں، ہر کسی وتی گواز زانتے۔ بل بلوچستان سیاست توکا منی خیالا بہترین و سنجیدہ ترین بلوچستان سیاسی مردم تا حقیقت کہ مارا بوتا، واجہ بیزنجو صاحب بوتا۔ و آئی وہدے کہ زانتگ کہ بلوچستان انڈیپنڈنٹ بوتہ، بلوچستان ءِ آجوئی ءِ ہبری کتہ، وہدے کہ دیستگی دنیا بدل بوتہ، ہرچی کہ آئی برابری بلوچ نیشنلیستی بوتہ۔ نیشنلیزم گپ شما دا پتیں کہ لوٹوی چوکا چیزی بدا۔ کہ چوکا اگر ترا نتونیگی بہترین چیزی ورگی بدے، بہترین لوگی ببرے، بل ہما چیزی کہ ترا ہستیں تو چوکا فدائی کنے۔ نی بیزنجو صاحب ہمے دابیں پدرے بوتہ پہ ما شما بلوچستان واسطہ کہ آئی زانتہ ہما چیزے کہ دستی رستہ ہما کاری انجام داتہ و گیشیں ہبری نکتہ، پرچہ کہ تو تونے رادیکالیں ہبر بکنے، بلے رادیکالیں عمل کنگ مہمترین چہ رادیکالیں ہبر کنگ۔ و بیزنجو صاحب رادیکالیں عمل کتہ پہ بلوچستان واسطہ، وتی تمام زندگی ہشتگی و وتی تمامگیں ہستی و نیستی ہشتگی۔ و یہ منی خیالا یک مزنیں چیزے و اشیا ما شما بلوچانی واسطہ اے سک مہم انت۔ ادا انت کہ مئے حساب شنت کہ زانے ما شما بلوچانا خوب، یک مردم پدا توانمندی سنجیتیں چاری معنی چے کت کنو۔ ما بلوچستان استمان گلیں، ما لوٹیں تمامیگیں بلوچستان یکجا بیتیں کہ مرچی ایران توکا بہر بوتہ کرمان، ہرمزگان و خراسان یک بہری ہم رپتگی۔ ما وت ایرانیاں ہم وہدے کہ ہبر کنیں، اے دگہ گروہاں یکے چہ مسئلہانی کہ گوایاں متحد نبیں، گوایاں چے نکنیں، ہمشی انت۔ آ گوشن ما فعلاً ہمے استانانی حسابا بداریں، اشان رند بدل کنیں۔ ما گوشیں نہ، مئے حساب ہمشی کہ مئے بلوچانی علاقہ یکجا کنگ بیتیں۔ و ما ہم ہمے ہبر تچک و در آ گوں آیاں کتہ کہ ما ایران لوٹیں گوں فارس برابر ببیں۔ اگر ما شما قراریں ور زندگی بکنیں، برابر ببیں۔ نابرابری ما قبول نکنیں۔ و یک لہتے ہستنت برای سوشل میڈیا یک سری ہبر کنن، ادا اودا، اشان ما اصلاً نہ کاری داریں، نہ ما اشان جواب دیں، ما وتی کارا کنیں۔ نہ، پرچہ جوان کہ عمل وت گپ سیاست کن۔ توکا تو وتی ٹیما چارے، تو وتی کارا چارے۔ و بہرحال یہ گپاں جنگ انت و یہ مسئلہ مطرح کنگ انت و بلوچستان بہر باید یکجا ببن۔ و ایران فدریشن، بچہ لہتے گوشن پاکستان فدریشن کار نہ کتہ، اگہ پاکستان فدریشن کار نہ کتہ، پاکستان ریپبلک کار نہ کن، پاکستان ملک ہم جوڑ بکنے کاری نہ کتہ۔ پاکستان مثال جنگا گڑا مردم وتی پیش داریت کہ مردم وتی سیاسی زانت کم و باز مشکلی ہستیں۔ دنیا توکا فدریشن آمریکا ہستیں، بچہ سوئس ہم فدریشن، ما گو ایرانی ہم ہمیں برا کنیں۔ سوئس ہم فدریشن ہمیں ہنگاں انسانی ڈیولپمنٹ، انسانی ترقی حسابا دنیا ءِ اولی کشور انت۔ چہ سوئد ءَ، چہ نروژ ءَ، چہ آمریکا ءَ، چہ ژاپن ءَ، چہ کاناڈا ءَ، چہ ہند ءَ، چہ انگریز ءَ، چہ ہر ملک ءَ، آلمان ءَ، چہ ہر جاگہ گیش یک فدریشن انت۔ ایران رند چہ سوریہ دومی ملک انسان، ہیومن ڈیولپمنٹ ءَ۔ ما ایرانی ہمے ہبر کنوں کہ شما کہ مخالف فدریشن ءَ، گڑا وتا بچارے و سوئسی کہ فدریشن لوٹاں، کانفیڈریشن لوٹاں، آیاں بچارتاں۔ لوٹے حالا ما شما سوئیس بوت نہ کنیں، بلے لوٹے راہ ترقی بروے یا لوٹے راہ پشتا بروے۔ ادا انت کہ ما نہ، ما 100 درصد لوٹے تمامیگیں بلوچستان سرزمینانی کہ چہ بلوچستان جدا کنگ بوتگنت ایران، دروگ و یک ور با، ما ہمی ہبرا کنیں گوں آیاں کہ مئے حزب سیستان و بلوچستان نہ۔ سیستان و بلوچستان ما یک پروونسی زانیں، ہما داب ہرمزگان، ہما داب کرمان، ہما داب خراسان۔ و یہ تمامینا آ بہرانی کہ بلوچن، آ باید یکجا کنگ ببن و بلوچ گوں ایران فارس برابر بیتیں۔ جی، و دگہ یہ ہبر ما کتگ ات، ببخش من یہ ہبر کنوں، من ہمی ہبر گجرا ہم گوشتہ، ترکا ہم گوشتہ۔ من گوشتہ زبان فارسی بی، من یہ جواب داتہ، شما وتی زبان وتی دپا داریت، مئے دپی مدیت۔ ما را وت زبانی ہا وتی دپا۔ ما دگر زبان وتی دپا نبریں۔ ہر کسی وتی لیزگان وتی دپا بداری۔ سلامت بے۔ زبردست، جوان گپے۔ اصلا دگہ یک چیز است کہ ما گندگاں کہ بلوچستان تہا اودا ہما کہ نامداتیں زابلی جیڑہ تو گوشے یا کہ سیستان برادران چی ہمے وڑیں نامے دینتے۔ گڑا ای و انقلاب ہما بنداتی زمانگاں چہ ہستیں نا۔ و ریاست ہم نہ لوٹی کہ ای جیڑہ ہلاس بہ بیتیں۔ شمئے گوں اے زابلی کمیونٹیاں چہ گند و نندے رابطہ ہستیں ای جیڑہ کم کنگا یا ہلاس کنگا؟ زابلی یا سیستانی یہ گپ ما گوں آیاں کتگ انت و آبات ہم زاننت۔ بلوچستان توکا سیستان مسترین بر بلوچستان نیمروز و علاقہ افغانستان۔ پاکستان نیمگا ہم تا مزنین بہری کہ مرچی پاکستان بلوچستانی ما شما گوشیں، پیسر جیوگرافیکلی سیستان بوتا۔ و نہبندان یک استانی، یک پروونسی تے خراسان آئی کہ ما گوشیں آ بہر بلوچستان ایگیں، آ ہم بلوچستان۔ سیستان ہاو دے۔ ادا سیستان پیسرترا کامل بلوچ بوتا۔ وہدے کہ گجری گریت سیستانا، و سیستانا مثلا یہ حکومت ایک علم خانوادہ بیتے، وتی گجر کتابان توکا، فارس کتابان توکا ہستیں۔ ادا ہمینچو مردم کشن کہ دگہ مردم نبی پہ زمینا۔ چہ قائن و بافت و بیرجند مردم کاراں و زمینانش نیاں بلوچانیگا۔ بلے رند پدا پہ بلوچان دست یارگا پدا ما خانوادہ علم وت بلوچان سانگ و سور کنن، تنو خب بزانیں مردمان جنگ کنن، پدا طایفہ رئیسی و یہ دگہ دگہ بیتیں، پدا سانگ و سور کنن۔ آ یاتکگن، انیگاں گوشنت کہ ما سیستانی، ہمیں نہبندانا کہ ودا ہم سیستانی تے خراسانا، ودا کس نگوشی ما سیستانی ہوں۔ تے نیمروز کس نگوشی ما سیستانی ہوں۔ انی من نزانوں تو بلوچستان شرقی چہ کجام شہر آیاتکگے، بلے تو ہم نگوشے کہ ما نزانوں مکرانی ہوں یا سرحدی ہوں، بلوچی ہوں۔ منی خب بہرحال یک جغرافیایی ہے۔ یا سرحدی یا جہلوان یا سراوان۔ نی ودا ای ایران یک ہویت اڈ کت سیستانی۔ پرچہ کہ شی آیاں لوٹیت ادا بگوشن بلوچستان دو بہریں۔ و ہنیگاں تو گندے تو زابل ہم شہرات بچارے ہمیں تظاہرات بگیں، گیشتر مردمان بلوچی گوت بریں۔ مردم بلوچ انت ودا۔ حالا ممکن لہتیانی مذہب بدل بوتا، شیعہ بوت۔ ایشی پدا حکومت استفادہ کتا۔ بل ودا مردمان، بلوچستان مردمان، خارج اشی کا کدی یاتکگاں؟ خارج اشی کا آیاں 2000 سال یاتکگاں یا 200 سال۔ آ پدا مئے ملک مردمان۔ مئے کوشش ہمشیں آ ہمیدا بلوچستان توکا بداراں۔ آیاں اگرچہ حکومت گوں ہور بوتگاں، بلے بلوچستان توکا خب بہرحال مئے بازی مدیر و معلم و کارمند ہم سیستان مردم بوتگاں۔ پرچہ آیاں حکومت گیشتر آن سر توجہ کتا۔ بازی بلوچستان دلسوز بوتگاں۔ تو ہم نہیں کہ مثلاً درستش خراب ہے۔ ما کوشش ہمشیں کہ آیاں وتی مسئلہ حل بکنیں۔ اگہ بلوچ مسئلہ آیاں ہستیں، آ بلوچستان توکا اتکگاں ہر وقت، ما شما بلوچ یک نیشنی بوتگیں کہ ما شما یہ دم نہ بوتگیں کہ مردمان رد بکنیں۔ ما شما بلوچی یک کلچری ہیں، بلوچی یک نژادی نہیں۔ من تو نوں سیاہی ببوں، اسپیتی ببوں، پدا ہم بلوچی ہوں۔ من تو نوں براہوئی ببوں، بلوچی زبانوں بی، جدگالی ببیتیں، سرائیکی ببوں، پدا ہم بلوچی ہوں۔ ما شما بلوچ فرق انت۔ بلوچ یک نژادی نہیں، بلوچ تنکا یک زبانی نہیں۔ اگرچہ من تو پنجابی دیما، فارس دیما گوشیں مشو زبانا، بل مطلب شنی ما براہوئی ویل کنیں نا۔ براہوئی ہمیں چو زبان مہمی، بلکہ یکی چہ مہمترین زبانانی، پرچہ براہوئی دیگہ جاگاہی نیستیں۔ براہوئی باید ما بلوچ بداریں، مئے ذمہ ایں۔ براہوئی دارگ مئے انسانی بلوچی مئے تاریخی ذمہ ایں۔ نی ایشی مطلب شنی مارا براہوئی قبول نہیں۔ براہوئی ہما دم مہم ہے پہ ما کہ بلوچی زبان ہے و ہمینچو مہم ہے۔ بدانیں کہ بلے گپ ہمشی انت کہ ما شما باید انت آ مسئلہ کہ ودا مطرح کنیں، مطلب شی نہیں۔ بلے مئے ہبر ہمشی انت کہ ما شما بلوچاں باید انت آ دگہ مردمانی کہ بلوچستان ءَ اتکگ انت، ہر دلیلی گوں ما شما گون کپتگ انت، انچو کہ تاریخی ما شما بوتگیں، انو ہم ہمے داب بیں، آیاں وتی جامعہ توکا انٹیگریٹڈ بیں، اگر لوٹاں وتی زبان ءَ بداراں، مذہب شما شو بلوچانی مزنیں بارشی ہیں۔ یک گوشاں بلوچانی اکثریت سنی ہیں۔ بلوچستان ءَ، ایران ءَ اگہ تو بلوچان ءَ بچارے، بشکرد علاقہ بلوچ گیشتر شیعہ ہیں۔ درگان بلوچانی جمعیت پہرہ نیمگا اینگو ہم شیعہ باز ہیں۔ آنگو رودبار و کہنوج و ریگان علاقہ آں، آ نیمگا کہ نیبندان انت، آنگو ہم بلوچ شیعہ پاپولیشن باز ہیں۔ ایش انت کہ اسلام اش یک ہویتی مزنیں گپے انت۔ بل ما شما نتونیں سنی و شیعہ بیائیں وتی ہویت بکنیں۔ پرچے کہ بلوچ، ای تو مشمے جمعیت مزنیں بہری شیعہ انت۔ ادان انت کہ ما یہ حساب نہ چاریں، ما یہ چاریں کہ تاریخی لحاظا بلوچ، ہر کسی بلوچان یاد کہ بداری، بلے ادا مبی کہ یکی کہتے ہیں گوش ما بلوچستان حاکم بون، نہ، بلوچستان ہر کسی کہ انٹیگریٹڈ بی، بلوچستان ہمیشہ بلوچستان دارگ بیتے۔ ہر کنکاں امریکایی کیت ودا یا عربی کیت یا دیگه فارسی کیت یا پنجابی کیت یا پشتونی کیت، آ درستگیں بلوچستان مہلوک بن، بلوچستان مہلوک گوں زندگی بکنن۔ بلے یک جایی بلوچی زبان اول باید بیت انت، آ ہم بلوچستان انت۔ ودا دیگه تو عربی مستر نکنے، فارسی مستر نکنے یا انگریزی، بلکہ بلوچی باید مستر بکنے، براہوئی باید مستر بکنے، جدگالی باید وتی جاگہ مستر بکنے، سرائیکی ہر زبانی کہ بلوچستان ہست انت۔ جی ہو۔ تو بلوچی زبان ہے۔ چونا ناصر صاحب، چون ہنی کہ پیسر تو گوشت، ہمیں زہرشانیانی حوالہ تو گپ کو، پد میان استمانی حوالہ ہم گندگا ہیں، اسٹیٹمنٹ ہم گندگا ہیں کہ امریکہ اسٹیٹمنٹ ہوں، اسٹیٹ ڈپارٹمنٹ ہوں داتگ کہ نیکسٹ بلوچستان ایران حوالے چہ داتگ اور پدا انو اسرائیل ہوں سرگرمی ہستنگو۔ اگاں اے زہرشانی دیما برینتیں و دنیا ایشاں سکا نزیک ءَ چارگ ءَ، منی گپ ءِ مطلب ایش انت کہ انو اے ہمے پروٹسٹاں، ہمے زہرشانیاں تو باندات روچ اگاں ہم ڈنی طاقت ءَ ایران ءِ تہا دست مانجنی بکن یا کہ انٹرفیئر بکن، گڑا اود ءَ ہمے ایردستیں راجانی ہاتر ءَ بشمول گوں بلوچ ءَ چے آسراتی اور راہ در کپت کن؟ اچھا، راہ دارگ نہ بیت۔ یک چیز مزن اتفاقی کپی، ہنی زان جیوپولیٹیک علاقہ کامل بدل بوان دیگه۔ چونکا بدل بیت، اشی گوشگ ہنی سک مشکل۔ ایرانیانی بازینی فارس، یعنی کہ ایران سینٹریک انت، آیانی گپ شنت کہ اگہ ایران اتفاقی بکپیتیں، ایران پروشت و پروش بیتیں۔ زانگ نہ بیت انت، اشی چطور رقم روت انت۔ بلے ایران ءَ یک حالتے ہست انت کہ بازیں ملتی ودا ہست انت بغیر چہ فارسا، بلوچ، کرد، ترک، ترکمن، عرب، اشان پدا خوب وتی الائنس ہست انت۔ آیانی کہ پہ انڈیپنڈنٹ آں وتی الائنس اش ہست انت، آیانی کہ پہ فیڈریشن انت، آیان وتی الائنس ہست انت۔ تو گندے کہ مثلاً کردانی توکا کہ پولیٹیکلی چہ آدگراں گیشتر دیما رپتگ انت، آیانی توکا مسترین پارٹیاں فیڈریشن لوٹ ات، چو کہ حزب دموکرات کردستان انت یا کوملہ انت یا پژاک انت، پژاک پدا کنفیڈریشن لوٹیت انت، دموکراتیک کنفیڈریشن لوٹیت انت، آ چیزی کہ آیانی مثلاً ما پی کے کے وتی حساب کتاب توکا ہست انت، بلے گیشتریناں بہرحال ہمے دابا ہمے چیزا لوٹگ انت۔ ہمے داب ترکانی توکا ہم ہمے واہگ گیشتر ہست انت فیڈریشن ءَ تاکہ مثلاً انڈیپنڈنٹ۔ اگرچہ ممکن انڈیپنڈنٹ پارٹی گیشتر انت، بلے خب تو گندے مردمانی توکا فیڈریشن طرفدار گیشتر انت۔ ہمے داب عربانی توکا۔ ادا انت کہ یہ حالت ہنیگا ہست انت۔ دیمترا شی کجا بروت انت، شی زانگ نہ بیت انت۔ بلے یک چیزے زانگ بیت انت کہ ایران ءَ وہدے سینٹرل گورنمنٹ نزورتر بیت انت و یہ پدا نوکیں قرارداد نبیسگ لوٹی۔ یہ نوکیں قرارداد نبیسگ ءَ پیسرتراں رضا شاہ زمانگ ءَ، پیسرترا خب قاجار و یک امپریالیستی حکومت، یک امپراتوری حساب ءَ بوتہ و یہ ہر نیمگا کہ دستی رستہ گپتگی، بلے پہلوی زمانگ ءَ وہدے کہ اتکگ ات، یہ زمانگ ءَ کہ ایران مدرن جوڑ کنگ بوت، یہ ٹیما ملتاں گوں یکدگرا رابطہ نہ بوتاں۔ رضا شاہ چشے استفادہ کت، ترکیاں جتاں، ترکاں وتی ریپبلک جوڑ کتگ ات۔ کرداں ہمے دا وتی ریپبلک جوڑ کتگ ات کہ ہمے ژانویہ ماہ وتی ریپبلک جوڑ کتگ ات۔ عربان ہم وتی خزعل حکومت ہست ات۔ چون نہ کہ کردستان درو بہ اصطلاح کرد ریپبلک دست دات۔ آ وہدی ہم چون نہ بوتہ، این وقتاً جمہوری کردستان یا کردش ریپبلک یک بہری چہ کردستان آن دستا بوت۔ ہمے دابا آذربایجان، ہمے دابا، ہمے دابا اہواز۔ و مشوے بلوچستان ہمے ٹیم ہم دو سے حکومت بوتہ۔ در حالی کہ مثلاً بارکزئیانی حکومت من پہرہ ءَ گیشتر زانگ بیتیں، بل آنگو ہرمزگان نیمگا ماشاءاللہ دگہ بلوچی حکومتی بوتہ، برکت و میرانی حسابا۔ آنگو کہ رودبار آ نیمگا ہم دگہ حکومتی بوتہ بلوچستان ءَ۔ نی بری بری ہستیں ما شما بلوچستان کم مکران سینٹریک بیں یا وتی ہم پدا ہما چی ہم بیت انت کہ مثلاً گوشے بلوچستان حکومت شی بوتہ، نہ، چو نہ بوتہ۔ بلوچستان توکا ہما وہدی ہم سئے دانہ خانہ یا اریستوکراتیک گورنمنٹ بوتگ انت، ہمے بلوچستانی کہ مرچی ہست انت۔ بغیر چہ آ دگہ اردوکیں چونڈاں، مثلاً سرحد ءَ پدا زاہدان نیمگ آیاں پدا وتی ہما ٹرائبل سسٹم بوتہ۔ کلاً یک سسٹمے دگہ بوتہ۔ آیاں نہ بہ اصطلاح وت رودبارا بوتگ انت، نہ وت گیابان زمین ءَ بوتگ انت و نہ ہم وت مکران نیمگا بوتگ انت۔ بلے بہرحال وتی گورننس بوتگ انت۔ اے درو رضا شاہ جت انت۔ بلے ہنی چو کت نہ کنت۔ ہنیگان ہمے ملتاں گوں یکدگر رابطہ ہستیں۔ و مئے ہبر ہمشی مانی وریگا دیما تونیں بوشتیں۔ آ وہدی اگہ آ یک کشی جتگ انت، پدا انگریز ہم کمک کتا۔ اے پدا یک چیز تاریخی ہے۔ دگہ برے تو برنامہ یلک چطورکا انگریزان یا پرتگالیان یا ہلندیان چطورکا ہم دائما یہ ملت کمک کتگ کہ ما شما را بجننت۔ انگریزان ہم کمک کتن، خب مشے ملکشان گپتن، خزلیگشان گپت، بلوچستانشان گپت، ترکانی گو کردانی کم کہ سویت وڑانت دا، مشمے سویت وڑانت نیت، عربانی، بلوچانی گیشتر اریستوکراتیک اتن، خانی اتن، فرقش کت، اشانی ہم جتن و گرگ بوتنت۔ آ پدا انٹرنل چی بوتہ، بلے ہنی چونے، ہنی چوش انت کہ یہ نشنالیتیانی کہ ہنی ہستنت، ایران توکا رابطہش گو یکدگر نزدیک انت، لیڈرشپش گو یکدگر، شر سرا یکدگر جا کاریتیں، گو یکدگر تو ہبر بکنتیں، چہ یکدگر تو کمک و مدد بگریتیں و تو انت وتی کارباراں آرگنائز بکنتیں۔ ہمے ڈیمونسٹریشن ہم بوگن، مارا گو یکدگر کانٹیکٹ ہستیں کہ کئے کجا چی بکن، کئے کجا چی بکنتیں۔ یہ ہنیگیں حالت فرق انت۔ مئے امیدواری ہمشیں ما گو وتی اتحاد بتونیں یہ فارسا مجبور بکنیں کہ مئے ہبرا بزورنتیں، نہ یہ بری ما آئین ہبرا بزوریں۔ انو ملیتان حالت چہ پیسرا باز بہترے۔ گپ ہمشی کہ ما بس وتا، خاص ما بلوچاں، وتا کم و باز آرگنائز تر بکنیں و یک دست دیما برویں و پیسریگیں ردی و اشتباہ مکنیں۔ یکے و ایش کہ ہمیں رابطہ تو گپا پچا انو کردانی میں یک ٹویٹے ونتگا کہ آیاں داتگا کہ اگاں شدت، ایرانی شدت ہمے وڑا کہ جاری و ساری بہ بی، گڑا ما فروری ءِ ماہ مطلب نو فلائی زون کنن نا۔ نو اے حوالے ءَ شمئے پالیسی چی آں اور شمئے گوں کرداں چہ حد تک رابطہ ہستیں؟ کرداں نو فلائی زون جوڑ کت و نہ کنن۔ کرداں ہمچین ایئر فورس نے کہ نو فلائی زون جوڑ بکننت۔ کردانی اگہ ہنچک باز مردمش بیتن، ما وت پیشمرگش ہستن۔ سرمچار کہ ما شما بلوچی مرچی گیشتر کلمہ سرمچار گالا کارمرز کنن کہ مردم وش نہ بنتیں۔ نہ سرمچار و نہ پیشمرگہ، ما گوریلا و آئی بہترنت یا دیمپانی، پرچی کہ مردم وتی سرا باید بچاری و پیشمرگہ مردم مرگ دیما ہر وقت مرو۔ بل خب نامی کہ من زورتہ قوت۔ ما شما بلوچان سرمچار قوت زورتہ۔ آنی چی مزنی فوجی نیت کہ چین کاری بکنتیں۔ یہ ہبر چہ آمریکای نیمگا لہتے سورسانی توکا ہست انت و لہتے ایرانی فارس ہم یہ ہبرا کنگن۔ پہ اشی کہ امکان یہ ببیت انت کہ رژیم ایران حکومت سرا گیشتر کار کنگ بیت انت، اشی کہ یک نو فلائی زونے اعلام کنگ بیت، انچو کہ عراق سرا بود۔ و یہ کار بیت انت و ایران ریولوشنری گارد و ارتش اگہ یکی میلیتیں حرکت بکن، چہ آسمان یا تا زمین، اشی مئے بلوچانی خاص و فائدہ ہیں۔ ما و کسی گوشت نکنیں کہ کسی کہ کاری مردم کشگے، ای بند مکن۔ ما ای بند کت نکنیں، چون مارا ایئر فورس نی۔ اگہ آئی بند کت کنن، یہ کارا تنها کسی کت کنت، آمریکا ہیں۔ و دیگه نہ، دیگه کسی کتی نکن۔ مطلب چو اسٹرائیک و احتجاج صورت تک کتی نکن۔ چو احتجاج و پروٹسٹ، چو کہ پہیہ جام کنن یا کہ ملک درکائیں پبلک، اے حوالے چو پوزیشن نہ؟ کرد۔ کرد، بلے، کرداں چہ درست بہتر پوزیشن۔ ہمیانی ہم من ترا گوشت، جارش جتا کہ باندا مردم درکپگ نہ، وتی دکاناں ببندن۔ مردم درکپگ بتشتیان۔ کردانی تنکا جایی کہ ایران توکا شرتر یہ کار بی، دومی بلوچستان انت، بلے اولی جا کردستان انت کہ حزبان سیاسی یک توانمندی ہم مردم در بکپنت انت۔ بلے نو فلائی زون قدرتش نیست۔ نو فلائی زون قدرت سعودی عربیہ ہم نیست انت، اسرائیل ہم نیست انت، ایران سرا بیاریت انت۔ اسرائیل و ہلیکوپتراں ورنہ ہلیت نہ، نہ تو ہلیکوپتراں ہم بجن، ہر ہلیکوپتری واسطہ نیروی دیم دات و نہ کن۔ تنها کشوری که کارت کنت آمریکا ہے۔ و امریکا توکا یہ حبر بوگ انت، بری بری لہتی گوشنتش، نہیں کہ آفیشل پالیسی حکومت سیاست انت، لہتی مردم یہ حبر کنگ انت۔ امیدواریں یہ کار بیتیں، بل تا آگت نبوتا۔ ہمے رژیم ءِ چینج کنگ ءِ حوالہ ءَ بازیں پارٹیاں کار ءَ، انچوش کہ کرداں یا کہ شما یا کہ ایدگہ آدگہ ہستاں اودا، کہ آ ہمے رژیم ءِ چینج کنگ ءِ گپ ءَ کنگ ءَ کہ آیانی جد و جہد ہمیش انت۔ بلے گوستگیں سال ءَ کہ امریکہ اور اسرائیل ءَ کہ ایران ءِ سرا حملہ کو، گڑا ما دیست کہ ہمے ایردستیں راج کہ ہمے گپاں کنگ ءَ آں، بشمول گوں بلوچاں، چوشیں خاصیں نمائندگی یا کہ چوشیں سیاسی سر و پر دیما نیات۔ ایشی سبب چی آں؟ آ وہدی کہ یہ جنگ بوگ ات، یہ جنگ بوگ باز ٹیما دیما نہ رفت۔ مئے علاقہ بلوچستان توکا و ہچ آماچے یا چی حملہ اسرائیل نیمگا نبوت۔ گیشتر ہما ایران چیزے گوشنتی غرب نیمگی، ہما نیمگا یہ کاربارا بوتن۔ پرچہ کہ چہ اسرائیل چہ عراق نیمگا یات کنت یا چار نیمگا یات کنت، ودا نزدیکتر کہ جتنتش و رپتن۔ و ایران تا تہران یات کنت، نو کم و باز یک بری دو برا مشہد، بل مئے علاقہ نیات۔ ادان انت کہ یہ ٹیمان پدا خوب 12 روچ ات۔ و یہ کہ یکی بروت پدا ملکا بگریت، رندا اسرائیل در کپتگ، پدا ملک دارگ لوٹی نا۔ ہاؤ، ظاہر ہے۔ دارگی پدا یک مسئلہ ہی ہے نا۔ اے نی گپ، ما شما بلوچستان ءَ شرقی ءَ مردم انچو سال انت جنگ جیڑہ کتہ، بلے تو نا مثلاً بروانتی تربت ءَ بگرن بدارنتی یا مند ءَ بگرن بدارنت، ہمچو چیزے، یا نوشکی ءَ، ہمچو چیزے پدا ترا فکر کنگ لوٹیت، ترا چینچو حمایت بیتیں۔ یہ چیز عراق کردستان ءَ بوت، بلے اود آ کرداں آ توانمندی ہست ات، پرچہ کہ آیانا نیروش باز ات۔ کرداں ایران ایگانی اگہ ہنیگاں من گوشت نکنوں پیشمرگش چون کن، بلے من زانوں چہ چون ہزار گیشتر نہ انت۔ نی یا آیاں یہ توانمندی ہم نیست انت کہ ہمچ کاری بکننت، مگر اینکہ تا یک شرایطی، یک حالت جاوری جوڑ بیتن کہ ایران حکومت پرشگیں، گڑا ودی حتماً آ پیشمرگش گیشتر بنت، امیدا مئے بلوچانی سرمچار گیشتر بنت، بلے آ حالت توکا ہنیگاں یکی ہم چبری بکنت، برو ملکاں بگریت نبیت۔ آ ٹیم ہم یہ کار نبوگی گپیت، پرچی ایران حکومت، تنها جهانی کہ اسرائیل و آمریکا جتن، گیشتر ہما جهانی اتنت کہ آیانی وتی تارگت اتنت۔ و پدا گوئی دگراں من نزاناں وت کرداں، بلے وت یہ دگہ ملتاں ہماہنگیش نکتگ ات۔ یک به اصطلاح کوآرڈینیٹڈ کاری، ما شما رویں، گوریگا یک کاری انجام دہیں۔ وت پہلوی ءَ چوک جاکے بوتگ ات۔ پہلوی ءَ پدا اعلان کو کہ مردم در بکپن، تظاہرات بکنن۔ پہلوی ءَ، رضا پہلوی ءَ کسی در نکپت۔ مردم بیاینت ہمزمان گوں یہ جنگا، بیان مردم در در بکپن۔ بل کسی در در نکپت۔ پرچہ جنگ ات دیگہ۔ پدا ایران آ مردم کہ رضا پہلوی مردم پدا نشنالیزم ہم ہست، آ نلوٹن ایران مثلاً اسرائیل حملہ کنگ ءَ پدا در بکپن، در نکپت۔ نی ہنی کہ در کپتگن، وتی خاصیں دلیلش ہستیں۔ پہلوی چون برا گوشتگن در کپت، کسی در نکپتہ، بل مردم خوب در کپتگ، ہنی آئی گوشی منیگن۔ اے آ دگہ گپی انت۔ بل در کلش انت کہ آ شرایط آ ودی جور نہ ات۔ و ہنیگاں ہم یہ شرایط چو پہک جور نہ انت کہ یکی بروتیں، پرچی کہ تا ہگت تا ایران سپاہ پاسداران، ریولوشنری گارد قدرتمند انت، ارتشی قدرتمند انت۔ و بچاریں شما تا چند اندازہ خامنہ‌ای ہبر ءَ زوراں، شی دیمترا جا کئیتیں، امیت انت کہ شاید ادامہ بی، شاید کہ دیما بروتیں یہ تظاہراتاں، شاید منی خیالا پہ ما بہتر انت، پہ ما باز شر انت۔ پرچی کہ سنٹرل گورنمنٹ ایران نزورتر بیتیں، با طریقہ تو تونے وتی یک سری حقوق بہتر بگرے۔ بلے حقوق چونکا گرگ بیتیں، پدا آئی ہم گپ جنگ ہر وقت نہ بیتیں، آئی تا ہما وہدی کہ زمانی کئیتیں تو تونے آئی سرا گپ بجنے۔ یکی و ایران ءِ جند ءِ سرا نظر سکیں، یکی و آئی جغرافی حوالے ءِ سرا بھی کہ امریکہ ءِ واسطہ اہم ایں، انچوش کہ نوکیں ایشانی یک پروجیکٹ ایشاں آرتگ زوت زوت ونزویلا ءَ۔ پدا ایشی چہ بعد ایشانی ایران و نکلا 58 ءَ چہ امریکہ ءِ پروجیکٹ انت ہوار انت گوں، ہما زمانگ ءَ چہ تک گون انت گوں۔ گڑا باندات روچیں اگاں ہمے وڑیں چیزے بہ بی، اسرائیل ءُ امریکہ بیت ایران ءَ انٹرفیئر بکن، گڑا بلوچ چہ حد تک تیار ایں، اودے نشتگیں بلوچ کہ پہ وتی واستہ راہے گیشینت کرت بکن، ہمے گپاں کہ شما کنگ ءَ ئے، ہمے گپانی سرا امپلیمنٹ بہ بی، یعنی جندے جاگہ بلوچستان ءَ برسی یا یعنی منگ بہ بی؟ اے بلوچ ءَ تو یک چیزے کہ تو نزانے چی بیتیں، تو آئی سرا وتا پکائی سرا تیار کت و نہ کنے نا۔ مسئلہ شیں کہ بلوچ توکا یہ واہگ ہستیں وتی ملک ءِ واہند بہ بیتیں۔ منی ہیالا شی ہما بلوچے کہ انی وت ہمے خامنہ ای حکومت ہم وریں، آئی واہگ ہم ہمش انت کہ یک دابے بلوچ وتی ملک بہ بیت۔ بلے خب بازیں مردمے ہستن کہ وتی شخصی وتی منافع یا وتی سوتا چارنت و گوں ہر کسی ور بنت۔ فرق نہ کن ایران حکومت بی، پاکستان حکومت بی، باندا دگہ حکومتی بیتیں تم گوں آئی ہم ور بیت۔ یہ چیزاں ہستن۔ بلے منی خیال بلوچستان توکا یہ امکان ہستیں۔ چہ ہر جاگہ منی خیال بلکہ بہتر چہ ایران دگہ جا، حتی چہ کردان علاقہ۔ اگر ایران حکومت بپرشیتیں، بلوچستان تونت وتا سرجمتر بکنتیں۔ دلیل ہم ہمش انت کہ بہرحال ہمیں انیگا ہمیں تظاہراتی کہ بوت بلوچستان ءَ و پدا یک چیزے کہ ہست انت بلوچستان ءَ آ بہری چہ جامعہ ءَ کہ حزب مردم سیکولار ہیں، آ بہری چہ بلوچستان جامعہ ءَ کہ وتا مذہبی زانتیں۔ ایشانی توکا یک قول انگریزاں یک انڈرسٹینڈنگ، یک تفاہمی قول فارساں، یک به اصطلاح نزدیکی، همسنتی ہست انت کہ یک دگہ ملک تے بتونن وتی ملکا یک دابی بدارات۔ حالا اشی چونکا بیت تا دگہ موضوع انت، ولی من خیال بلوچستان توکا این موقعیت ہست انت و پہ ہمے خاطر سک مہم انت کہ بلوچ، ما بلوچ وتا ہمیدا بداریں و بتونیں امکانات کہ ما بلوچاں ہستیں، چہ بلوچستان و تنیگاں کہ ایران نیمگیں، پاکستان نیمگیں، افغانستان نیمگیں، یا ہر جاگہ ہیں۔ وہدے کہ ضرورتی بوت، پہ بلوچستان منافع ملی دیما بروتیں۔ ہنچ ما شو زانیں، ہر کسی زانتیں، مرچی کہ عربان 22 کشور شہ، اگہ یکی بوتی ہم شر، بلے چہ بے ہچا 22 بہتریں۔ اگہ ما شو بلوچاں ہم، اگہ یک ملکی بی بی ہم شریں، اگہ سئے ملک ہم بی شریں، بلے بلوچی ملک ببا۔ زانید کہ ما شما بلوچ ہم باید منطقی فکر بکنیں۔ و اگر ہم ہمیدا بہ اقلیم کردستان تا عراق ءَ، مثلا یک کردی گوشت یا بری ایرانی کردی ات، چی فیلم جوڑ کن۔ یکی جست کو کہ کردستان عراق ءَ ربطے، گوشت تو چه احساسی ہستی؟ گوشت من احساس سک وشیں۔ پرچی ما کردانی جایی ہے کہ من لوٹوں فیلم پر بکنوں، من کام کردستان ءَ۔ بل آ ایران کردے گا، بل خب تو اقلیم عراق ءَ کردستان ءَ بروتیں، کردستان بارے فیلم جوڑ بکن۔ بل اگہ بلوچ فیلم جوڑ کنو کہ برو پاکستان ءَ نیلانتی، ایران ءَ برو نیلانتی، افغانستان ءَ برو نیلانتی۔ اگر ما شمارا کمکیں چیزی ہم بیت، ہمیں دا ناسیونالیزم گپ ہمشی انت۔ ناسیونالیزم رادیکال ہبر نہ انت، رادیکال عمل ہے۔ بالکل، مردم چہ وت وتی آبرو ہم داتیں وتی قوم واسطہ۔ پرواہ نہ کن کہ منی آبرو بروتیں، بلکہ بلوچ ملت واسطہ شری ببیتیں۔ ادان انت کہ ہر دابی اگہ بیتیں، ما شما بتونیں وتی ملکا یک بہر یا یک دابی ببیتیں کہ بلوچ آسودگی چہ ہر جای دنیا ببیتیں۔ آمریکا یا چہ ماتا بوتا یا تا سویدا یا تا تربتا یا تا چابہارا یا زرنجا۔ یہ احساس اب کہ ما یک جای تونوں بروں ودا، ودا من وتی بلوچی ملک ہیں۔ یہ باز مزنیں وشیں احساسے جوڑ کن ترا بلوچ توکا۔ جی، منتواراں۔ چونا یک چیز اش کہ مرچی باندا باز بدل بوتگاں حالات۔ زمانگاں بلوچ، ترا سنی شیعہ انچو کہ تو مثال دا کہ اے بوتگ، بلے مرچاں ایز اے بلوچ زانگا ہیں کہ ایران مارا ایز اے بلوچ جنگا ہیں، ایران مارا ایز اے بلوچ کشگا ہیں۔ نوں آ بلوچ ءِ گپا کنگا ہیں نا، چاہے شیعہ بھی، چاہے سنی بھی، بلے ایشی کنگا ہیں۔ گڑا تو دگہ گڈ سرا گپے کہ جنگ لوٹے، چیزے پش کپتا؟ سلامت بہ۔ منی گپ ہمش انت کہ ما شما بلوچاں خوب، امیت انت کہ یعنی ہر ملتے توکا یک سری موہ و فرصت، اپورچونیٹی کیت، چاہے کارمرز بکنے۔ وتا نزور مزانے۔ اشی کہ ما بگوشیں مارا انگاں تیاری نیستیں، یا دگہ گوشی ترا تیاری نیستیں۔ وہدے کہ انگریز چہ ملکاں در کت، بازیں ملک تیاری نیست ات۔ ہمیں امارات متحدہ عربی، یہ دگہ آدگہ بوتگ انت، کشور شام انچ تیاری نہ بوتگ۔ بل تو انتگہ وتا شر بکنہ۔ بازیں مردمے گوشی ما شما بلوچاں تیاری نیست۔ ما چہ امارات متحدہ عربی یا چہ گتر آوادگی، ہما وہدی ہم تو انتگہ وتا بہتر بداریں۔ بل مارا یہ موہ نہ رسید۔ دلایل مختلفی ہستنت۔ ہنیگاں ہم تونیں وتا بداریں، ما ہنیگاں تونیں وتا شر بکنیں۔ حالا اگہ ایران فدریشنی بیتیں شر، اگہ ایران وتی دابا ہر دابا آئی، ما نتونیں تہران بگریں۔ ما بلوچا یک شعری ہستیں کہ بلوچ روچی ملکاں بگریتیں، گوشی منی لشکر 2000 مردیں، خراسان دور و سردیں۔ نی ما ادعای تہران کت نہ کنوں، بلے بایدیں بتونوں وتی ملکا، وتی علاقہ ءَ چہ رودبار زمین بی، تا بشکرد بی، جاسک مینا بیتیں، تا سراوان بی، کسرکند بی، و پیشین بیتیں، گواتر بیتیں، اے علاقہ وتی دستا بگریں و سہی بکنیں کہ بلوچ ء یک واحد فرہنگی ملی بہ بیتیں۔ حالا اودا شیعہ زندگی کن، سنی زندگی کن، بے خدا زندگی کن، ہندو زندگی کن، مسلمان زندگی کن، شیعہ پروا مداریں۔ سلامت۔ جی، منت وار جی، تئی لک لک منت کہ تو وہد دات، سرپدی دات۔ سلامت۔ واسطی مہربانی۔ سلامتی۔